السلام علیکم، امید کریساں سارے خیر خیریت نال ہوسو۔ اڄ دی بہترین صبح دا کریندوں آغاز۔ جے میرے چینل تے نواں ہے، او میرے چینل کوں لائک، سبسکرائب، گھنٹی جیڑھی چیزاں ہن سب ٹھوک ݙتیاں ونڄن۔ تے جیڑھا پاکستانی میرا بھرا ایں ملک کولوں ٻاہر محنت کریندا پئے، ساریاں کوں میرا سلام۔ تے ہݨ اے ݙیکھو کلیم زوری ریت اپݨی گانے شانے والی ویڈیو کریندا پئے، او ݙیکھ گھنو۔ ہݨ چلدوں ولاگ تے، ولاگ اڄ ݙکھلیسوں کیا کیا تھیسی اڄ دے ݙینہہ اچ، سب کجھ ݙکھلیسوں۔ سویرے سویرے کھٹڑ تے ریڑھے پئے ہاسے تے ببری دا پودا ہی وے، ایندی خوشبو چنڳی ہوندی ہے۔ تے کلیم موبائل چلائی پئے، ٹک ٹاک چلائی پئے، سویرے نال ریڑھا ہی ویندا پئے۔ تے حالی سبزی دی دکان ہی بند ہے تے سردی زیادہ ہے ٻہوں اڄ۔ ݙیکھ گھنو۔ چودھری دا حقہ۔ دکاناں کھل ڳئین ساریاں۔ گھر آ ڳیوں تے سویرے دا ناشتہ کرن، ناشتہ کرݨ توں بعد ولا ملدوں ولاگ اچ۔ ناشتہ کر گھدا سے، اے آئی ٹریکٹر کھڑا ہے تے کبوتراں دا ہی زور ہے، ہکلاں ہن۔ او ݙیکھو کوکڑیاں ماری پئن۔ اڄ اے پیڑے خالی تھی ڳئن۔ بھرائی تھیندی پئی ہے، اتھاں ہی پیڑ خالی تھی ڳئن۔ ولا ویندوں واپسی تے کلیم دی دکان تے۔ اڄ کلیم دی دکان تے ٹرالی کھڑی ہے، پنچر لیندے پئن ٹریکٹر کوں۔ وعلیکم السلام۔ او لیاقت، ٹریکٹر ہٹا، اساں دھپ تے ٻاہندوں، کھٹڑا سٹیندوں۔ کیوں؟ بیٹری نہیں گھن سڳدا؟ ٹریکٹر پنچر آئی تے پنچر لڳ چکا ہے تے ہݨ فٹ تھیسی۔ گاؤں کا مڑی مڑی کیا بنا رہا ہے؟ ہیں؟ تار کوں بݨیندا پئے، دھاݨے سردی خراب نہ تھیون، اتوں کور چڑھیندے کیا؟ گاؤں کا مڑی مڑی۔ مڑی مڑی چلا گیا اور مچھر آ گیا۔ اب یہاں پر گندم کی کاشت ہو رہی ہے۔ کݨک رہیندا پئے مچھر، تے ولا اتھاں ٹرالے لوڈ تھیسن۔ جیکوں جیکوں ضرورت ہووے تے مچھر نال رابطہ کر ونڄن، ایڈوانس بکنگ جاری ہے۔ ہیں مچھر، ٹھیک نہیں؟ اڄ ذرا لیٹ تھی ڳیوں ولاگ اچ، کیونکہ کم زیادہ ہا تے تقریباً ہݨ دیگر ہی تھیوݨ والی ہے۔ تے اساں ٻیٹھوں اتھائیں جتھاں پہلے ٻیٹھے ہاسے، کلیم وی ستا پئے۔ تے ببری دا ٻوٹا ہی ہے پیا، واہ واہ کیا خوشبو ہے ایندی۔ دل آہدے ایندے ٻوٹے دے نال ٻیٹھا رہویجے۔ تے زبردست ماحول ہے۔ اڄ ذرا تھوڑی جئی دھپ نکتی ہے۔ اڄ کل لیبر والے کوں چھٹی ہے، اے ہفتہ چھٹی آئی، لیبر کائنی دی جیڑھے تھپیرے ہوندن، بٹھا ایویں سنسان لڳدا پئے۔ تے ایں ٹائم پیٹر چل ویندا، اڄ کوئی کائنی۔ تقریباً شام تھیوݨ والی ہے تے اساں ویندوں، چکر وغیرہ لیندوں۔ کبوتر اڑائی پئن، اودے کبوتر اڑ ڳئے۔ ککڑیاں ݙیکھو، ہکلاں ہن، ککڑیاں اودے ݙوہیں جوڑے رل ڳئن، اودوں ٻیا کھوکھا تے اے ٻیا کھوکھا۔ ہݨ لاہندے پئن، اڑ گھدے نے، تے ہݨ داݨا پاݨی پیسن، پاݨی پیسن ولا اڑسن۔ ہݨ واپسی گھر دو آ ڳیوں۔ تے مستری بٹھے تے ویندا پئے۔ وعلیکم السلام۔ مغرب تقریباً تھیوݨ والی ہے تے اساں ہݨ تہاݙے ساریاں کولوں گھندوں اجازت۔ تساں جتھاں رہو خوش رہو، اپݨا خیال رکھا کرو، ݙوجھے دے نال خیال رکھا کرو۔ تو ہݨ ساکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔